بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر خىل ماۋزۇلاردا مىللىتىمىزگە ئالاقىدار بولغان ھەر خىل ساھەدىكى مۇتەخەسسىسلىرىمىزنى، ئۇستازلارنى، جەمئىيەت رەئىسلىرىنى چاقىرىپ، سۆھبەت ئېلىپ بېرىپ كېلىۋاتىمىز. بۈگۈنكى مېھمىنىمىز، قىممەتلىك بىر مېھمىنىمىز بار. ئەلۋەتتە، بۇندىن بۇرۇنمۇ نۇرغۇن قېتىم نۇرغۇنلىغان مەزمۇنلاردا كۆپلىگەن سۆھبەتلەرنى ئۆتكۈزدۇق ئۆزى بىلەن. ھۆرمەتلىك ئۇستاز، پروفېسسور، دوكتور ئابدۇرېشىت جېلىل قارلۇق ئۇستازىمىزنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت سىزگە. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۈگۈنكى پروگراممىمىزنىڭكى، ئەلۋەتتە، دوكتور ئۆزى ئەنقەرەدە، ئەنقەرە ھاجى بايرام ۋەلى ئۇنىۋېرسىتېتى خەلقئارا مۇناسىۋەتلەر بۆلۈمى ئوقۇتقۇچىسى. خىزمىتى شۇ يەردە بولغاندىن كېيىن داۋاملىق ئىستانبۇلدا بولالمايدۇ. ئەلۋەتتە، ئىستانبۇلدا بولغان بولسا، ھەپتىدە دېگۈدەك چاقىرىپ، نۇرغۇنلىغان مەزمۇنلاردا سۆھبەت قىلاتتۇق. بۈگۈن ئىستانبۇلغا كەلگەن بۇ قىممەتلىك ۋاقىتتىن پايدىلىنىپ، پەقەتلا يېرىم سائەت ۋاقتىمىز بار ھازىر. شۇڭا دەرھاللا مۇشۇ ۋاقىتنىمۇ پۇرسەت بىلىپ، بىر سۆھبەت قىلىۋالايلى دەپ ئولتۇردۇق ئۆزى بىلەن. بۈگۈنكى باش تېمىمىز چەت ئەلدە يۇرتۋازلىق مەسىلىسى كۈچىيىۋاتامدۇ دېگەن ئاساستا سۆھبەت ئېلىپ بارىمىز. نېمىشقا بۇ تېمىغا توختىلىۋاتىمىز؟ چۈنكى، ئەلۋەتتە، ۋەتەننىڭ ئىچىدىمۇ بىر مەزگىللەردە ياشىغانتۇق بۇ مەسىلىلەرنى، خېلى ئەۋج ئېلىپ، كېيىن ھەر خىل يازغۇچىلىرىمىز تەنقىدلەپ دېگەندەك بېسىققانتى. چەت ئەلدە بىر قانچە يىلدىن بۇيان يۇرت ئاساسىدا شەكىللىنىۋاتقان ھەر خىل گۇرۇپپىلار، ئەلۋەتتە، پايدىسى كۆرۈلۈۋاتقان بولسىمۇ ئانچە-مۇنچە، بۇنى بىز، ئۆزىمۇ ھەم دوكتورىمىز جەمئىيەتشۇناس بولغانلىقى ئۈچۈن جەمئىيەتنىڭكى، مەيلى يېقىندىن كۆزەتكەن ۋاقتىمىزدا ياكى ئۇزۇننى كۆزلىگەن ۋاقتىمىزدىكى جەمئىيەتكە كۆرسىتىدىغان ئىجابىي، سەلبىي تەسىرلەر ھەققىدە پاراڭلىشىمىز ئىنشائاللا. دوكتور، بىۋاسىتە تېمىمىزغا كىرسەك، مۇشۇ يۇرتۋازلىقنىڭ مىللەتكە كۆرسىتىدىغان سەلبىي تەسىرلىرى نېمە دېگەندىن كىرسەك ھەم. رەھمەت. ئالدى بىلەن ئېكران ئالدىدىكى ۋە كېيىن كۆرىدىغان كۆرۈرمەنلەرگە سالام بولسۇن. يۇرتۋازلىق مەسىلىسى ئەمەلىيەتتە بىزنىڭكى شەرقىي تۈركىستانلىقلار، خۇسۇسەن يەرلىشىك ئولتۇراق ھايات كەچۈرىدىغان بىزنىڭكى بۇ ئۇيغۇرلار، ئۆزبەكلەر ئارىسىدا ئۆتمۈشتە ناھايىتى كەڭرى ۋە ئۇ دەۋردىكى ئىجتىمائىي رېئاللىق نۇقتىسىدىن نورمال بىر ھادىسە ئىدى. چۈنكى بىزنىڭكى شەرقىي تۈركىستان جۇغراپىيىسىگە قارايدىغان بولساق، بۇ تەكلىماكان چۆلى، جۇڭغار چۆلى ۋە ئوتتۇرىدىكى غايەت زور بۇ تەڭرىتاغ بىزنىڭ رايونىمىزدا پارچە-پارچە بوستانلىقلار ئەتراپىدا يەرلىشىش، ماكانلىشىشنى كەلتۈرۈپ چىقارغان. بۈگۈن بىز جەنۇبتا، تەڭرىتاغنىڭ جەنۇبىغا قارايدىغان بولساق، يۇقىرىدا كورلا، ئاقسۇ، كاشغەر، قەشقەر، خوتەن بوستانلىقلار. ھەر بوستانلىقنىڭ ئارىلىقىدا تەخمىنىي 200 بىلەن 400 كىلومېتىر ئارىلىقىدا بىر ئۈزۈكلۈكلەر بار. خوش. ئەمدى ئۆتمۈشتىكى بۇ ھېلىقى قاتناشنىڭ راۋان بولماسلىقىدەك ھەر خىل سەۋەبلەر تۈپەيلى ئۇ يەردىكى ئىنسانلارنىڭكى مەنسۇبىيەت، ھېلىقى ئۇيۇشۇش شەكلىدە ئاشۇ يۇرت جۇغراپىيەگە ئاساسەن ئۆزىنى ئىپادىلەش ئوتتۇرىغا چىققان. مەسىلەن، خوتەن دېسەك، ئومۇمىي خوتەنلىك، بۇنىڭ ئىچىدە قاراقاشلىق، نىيە، گۇما ۋەيا بىزنىڭكى ئاقسۇ دېسەك، كۆسەن ۋەيا كۇچار، شايار، توقسۇ، ئونسۇدەك. ھەم بۇ ھېلىقى دېھقانچىلىق نورمال بىر ئەھۋال. پەقەت كېيىنكى ۋاقىتتا، بولۇپمۇ بۇ سانائەتنىڭ، قاتناشنىڭ، ئالاقىنىڭ تەرەققىي قىلىشى بىلەن ئارىلىقتىكى بۇ فىزىكىي، جۇغراپىيىۋى مۇساپە ئوتتۇرىدىن يوقىلاپ، ئەمدى دۇنيا بىر مىللەتلىشىش، سىياسىي چېگرالار سىزىلىپ، دەۋلەتلەر شەكىللىنىۋاتقان چاغدا، ئەمدى بىزنىڭ خەلقىمىزمۇ زامانىۋى بىر مىللەت بولۇش يولىغا ماڭغان. بۇ قاچان دېگەن چاغدا، بەدەۋلەت ياقۇپ بەگ كاشغەر دۆلىتىنى قۇرۇپ، رايونىمىزدىكى مانجۇ ئىستىلاچىلىرىنى چىقىرىۋەتكەندىن كېيىن، قوغلاپ چىقىرىپ، كاشغەر دۆلىتىنى قۇرغاندىن كېيىن بۇ ئاڭ، زامانىۋى بىر ئاڭ شەكىللىنىشكە باشلىغان. ۋە بىزنىڭ رايونىمىزدىكى جەدىدچىلىك ھەرىكىتى دەيدىغان ھەرىكەتمۇ كىرىشكە باشلىغان. جەدىدچىلىك ھەرىكىتى پانسلاۋىزمغا قارشى تۈركلەرنى بىرلەشتۈرۈپ، كۈچلۈك بىر مىللەت، زامانىۋى بىر مىللەت قىلىش يولىدىكى مۇھىم بىر ھەرىكەتتى. خوش. بۇ ھەرىكەتنى باشلاتقانلار قىرىم، قازان، ئۇفا، كېيىن بىزنىڭكى تۈركىستاننىڭ مەركەز شەھەرلىرىدە، سەمەرقەنتتە، بۇخارادا، كاشغەردە بۇ ھەرىكەتلەر غۇلجىدا، شىمالدا ئەۋج ئالغان. مەرىپەت ئاقارتىش يولى بىلەن يېڭى بىر مىللەت ئۇقۇمىنى، چۈنكى ئۇنىڭ ئالدىدىكى ئۈممەت، مۇسۇلمان، كاپىر، ئۇ ئايرىمىدىن ئېتنىك تەمەلدىكى مىللەتلىشىش، بۇ غەربتىكى نېيشن ستېيت دېگەن نەرسە ۋە ياكى ئۇلۇسلىشىش، مىللەت بولغاندىن كېيىن ئۇلۇسنى يارىتىش جەريانىغا كىرگەن. بۇ جەرياندا بۇ يۇرتۋازلىقلارنىڭكى، مەھەللىۋى كىملىكلەرنىڭكى، مەسىلەن، تارانچى ۋە يا قەشقەرلىك، خوتەنلىك، بۇ لىق، لۈكنىڭكى ئومۇمىي ئۈست مىللەت شەكىللەندۈرۈشكە زىيانلىق ئىكەنلىكىنى تونۇپ يەتكەن بىزنىڭ زامانىنىڭ ئالىم، ئۆلىما، زىيالىيلىرى بۇنىڭغا قارشى چىققان. بۇنى كىملەر قوللىغان دېگەن چاغدا، ئۇ چاغدىكى مۇستەبىت ھۆكۈمەتلەر، يەنى تاجاۋۇزچى خىتاينىڭكى غالچىلىرى، قولچوماقچىلىرى ئۇنى قوللىغان. خوش. ئۇ مەھەللىۋى كىملىكلەرنى قوغداپ قېلىش ئارقىلىق كىچىك مەنپەئەتلەر بىلەن چوڭ مىللىي مەنپەئەتنىڭ مۇناسىۋىتىنى ئىدراك قىلالمىغانلار بۇنى قوللىغان. ھەتتا بۇنىڭ زىيىنىنى تولۇق ئىدراك قىلمىغان مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار، پاكىستاندىكىسى، ئەرەبىستاندىكىلەر ئۇ يەردە قۇرغان راباتلىرىنىڭ ئىسىملىرىنى ئاشۇ مەھەللىۋى ئىسىملەر بىلەن قۇرغان. ھەتتا بۇلار ئۇ قەدەر رادىكال سەۋىيەگە بارغانكى، خوتەن راباتتىكىسى ياركەنتلىكنى ۋەيا قەشقەرلىكنى سىغدۇرمايدىغان كىرسە چىقىرىۋېتىدىغان، قەشقەرلىك يەنە بىرسىنى چىقىرىۋېتىدىغان بۇ خىل خاھىش كۈنىمىزگىچىلىك ئۇ يەرلەردە داۋام قىلغانلىقىنى بىلىمىز. چۈنكى بۇ كىشىلەر بۇرۇن ۋەتەندىن ئايرىلغان، ۋەتەندىكى ئۇ جەدىدچىلىك ھەرىكىتى بولسۇن ۋە ياكى 1980دىن كېيىنكى بىزنىڭ تەكرار تىرىلىش ھەرىكىتىمىز بار ئىدى. 1980، 90لى، 1990 ئارىسىدىكى 10 يىل ۋە كېيىنكى ۋاقىتتىكى تىركىشىشىمىز. خوش. بۇ جەرياندا بىز مىللىي كىملىكىمىزنى كۈچلۈك بىر شەكىلدە ئۇيۇل تاشتەك ئۇيغۇر قىلىش، چۈنكى ئۇ يەردە سىز تۈرك دېيەلمەيسىز، خىتاي تۈرك دېيىشكە قارشى. ئېنىڭ ئالدىدىكى بىزنىڭ مىللەتلىشىشىمىز تۈرك كىملىك ئەتراپىدا ئۇلۇس، تۈرك ئۇلۇسىنى ئىنشا قىلىش، شەرقىي تۈركىستان ئۇلۇسىنى، 55كىچىلىك بىزنىڭ پۈتۈن سىياسىي ھەرىكەتتىكى ۋە يا زىيالىي ئۆلىمانىڭ دەردى بۇ ئىدى. خوش. 55تىن كېيىن تۈرك ئىسمى چەكلەنگەندىن كېيىن ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ قۇرۇلۇشى بىلەن ئۇيغۇر كىملىك ئەتراپىدا بۇ مەھەللىي كىملىكلەرنى ئۆچۈرۈشكە تىرىشىلدى. بۇ چەكلەنگەن شارائىتتا. خوش. ئۇ يەردە نىسپىي بۇ مەسىلە ھەل قىلىنغان ئىدى. پەقەت غۇلجىدىكى 5-فېۋرال قىرغىنچىلىقىدىن كېيىن بىزنىڭكى مەدەنىيەت مەركەزلىرىمىزدىن بىرسى بولغان غۇلجىنىڭ ئومۇرتقىسى زەخمى ئىدى بۇ ھەرىكەتلەر جەريانىدا. ۋە كېيىنكى قاتتىق زەربە بېرىش دېگەن ھەر خىل باھانىلەر بىلەن بىزنىڭ مەدەنىيىتىمىزنىڭ، مىللىي كىملىكىمىزنىڭ ئەڭ كۈچلۈك ئومۇرتقىسى بولغان جەنۇبقا ھۇجۇم باشلاندى. بۇ چۈشكۈنلىشىش جەريانىدا ۋەتەن ئىچىدە نىسپىي بۇ يۇرتۋازلىق دېگەن نەرسە ئوتتۇرىغا چىقىشقا باشلىغان، لېكىن ئۇ يەردىكى بىزنىڭ زىيالىيلار، ئۇ يەردىكى ئۆلىمالىرىمىز بۇنى بىتچىت قىلىپ كەلگەن. كېيىن قارىساق، بۇ چەت ئەللەردە بۇنىڭ ئەۋج ئالغانلىقىنى، خوش. بەزى ياخشى نىيەتلىك ئىنسانلار دەيلى، بۇنىڭ زىيىنىنى سوتسىيولوگىيەلىك نۇقتىدىن جەمئىيەت ئومۇمىي گەۋدىسىگە ئېلىپ كېلىدىغان تەخرىباتلىرىنى ياخشى پەرەز قىلالمىغانلار بۇنى تەرغىب قىلغانلىقىنى بىز ئۇقۇپ، ئىنتايىن كۆڭلىمىز يېرىم بولدى ۋە تەرغىب قىلغانلارنىڭ ئۆزىگە دېدۇق. بۇ خاتا. ئىنسانلار گۇرۇپپىلىشىپ، دوستلىشىپ، جەمئىيەتلىشىپ ياشايدۇ. بۇ نورمال ئەھۋال. بىر ئىنسانلار مەجبۇرىي بىر شەكىلدە يۇرتلۇقۇم دەپ ئۇنىڭ بىلەن دوست بولمايدۇ. دوست بولىدىغان، جەمئىيەت بولىدىغانلار ئېقى كېلىشكەنلەر، مىجەزى كېلىشكەنلەر، خۇلقى كېلىشكەنلەر، ئىدىيىدە ئوخشاشلار بىر ئارىغا كېلىپ جەمئىيەتلىشىدۇ، مەشرەپلىشىدۇ. بۇ ئىنتايىن نورمال ھادىسە، تەرەققىياتنىڭ ئىپادىسى. خوش. بىز بۇنى دېدۇق. بىز بۇنى دېگەن چاغدا قانچىلىك ئىنسانلار چۈشەندى بىلەلمىدۇق. كېيىن قارىساق، ئىستانبۇلدا يۇرتلۇقلار ئارا بىر جەمئىيەتلىشىدىغان، گۇرۇپپىلىشىدىغان، ھەتتا يېقىن ئولتۇرۇپ باشقا يۇرتلۇقلار بىلەن مۇئەييەن ئارىلىق تاشلايدىغان ھادىسىنىڭ بارلىقىنى ئاڭلىدۇق ۋە كۆردۇق. خوش. بۇنىڭ پايدىسى نېمە، زىيىنى نېمە؟ سىياسەتچىلەر بۇنى ئىنتايىن ياخشى ئانالىز قىلىشى كېرەك. مەن بىر جەمئىيەتشۇناس بولۇش سۈپىتىم بىلەن بۇنى خاتا دەيمەن. تەكرار دەي، بۇ خاتا. توغرىسى نېمە دېگەن چاغدا، توغرىسى مىجەزى كېلىشكەن، ئېقى كېلىشكەن، ئىدىيىسى كېلىشكەن، خوتەننىڭ چىرادىن، ئالتاينىڭ كۆكتوقايدىن ۋە يا غۇلجىنىڭ نىلقىدىن ۋە يا قۇمۇلنىڭ ئاراتۈركتىن، قەشقەرنىڭ بەلكىم يېڭى شەھەردىن ئىنسانلار كېلىپ دوستلىشىپ، جەمئىيەتلىشىپ ياشىسا بولىدۇ. بۇ نېمە دېگەن چاغدا، زامانىۋى 21-ئەسىر 2020دە مىللەت بولاپ، ئۆزىنىڭ ۋەتىنىنى، يۇرتىنى قۇتۇلدۇرۇشقا جان ئاتالايدىغان زامانىۋى ئىنسانلارنىڭكى بىر ئالاھىدىلىكى بولىدۇ بۇ. خوش. بۇنى تەرغىب قىلىش كېرەك. بۇنى تەشۋىق قىلىش كېرەك. ئۇ يۇرتلۇقلار ئارا بۇنى تەرغىب قىلغان چاغدا مىللەتنىڭكى پارچىلىنىشى ۋە ياكى مىللەتنىڭ ئۇلۇغۋار ئىشلىرىنىڭ ئالغا بېسىشىنى، توسۇپ قويۇش. بەلكى مەنپىي تەسىرى بولۇشى مۇمكىن. ئەلۋەتتە. يەنە بىرسى، ئوخشاش يۇرتلۇقلار بىر-بىرىنى بىلىدۇ. باشقا يەرلىكلەر بىلەن ئارىلاشمىغان چاغدا ئۇ يەرگە يېڭى پىكىرلەر، يېڭى ئادەتلەر، يېڭى كۈلتۈرلەر كىرمەيدۇ. يۇرتلۇقلارنىڭ تەرەققىي قىلالماسلىقىنى كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن. بىز بىلىمىز، غۇلجىنىڭ ئىنسانلىرى، مەسىلەن، ئۆي تازىلىقىغا نۇرغۇن، بۇ نېمىدە ئىلغار تەرەپلىرى بار. خوش. ئەمدى جەنۇبتا مەلۇم يەرلەرنىڭكى سۇ، ھۆل يېغىن، نۇرغۇن جەھەتلىرىدە غۇلجا ئۇيغۇرلىرىدەك ئۆي سەرەمجانلاشتۇرۇش ۋە ھاكازادا ئۇ قەدەر بولماسلىقى مۇمكىن. ئاۋۇلار بىلەن ئالاقە قىلغان چاغدا يېڭى ئۆزىمىزگە خاس كۈلتۈرلىرىمىزنى ئۆگىنىپ، مىللىي كىملىكىمىزنىڭ رەڭدار بولۇشىغا پايدىلىق بولىدۇ. قەشقەرلىكلەر بىلەن ئارىلاشقان چاغدا قەشقەر ۋە ياكى مەن كاشغەردىن، يەنە كاشغەرلىكلەر بىزنىڭ مەدەنىيىتىمىزنىڭكى ئومۇرتقىسى. خوش. تىلىمىزنىڭ ئەڭ كۈچلۈك يېرى ئاشۇ يەردە دەيدىغۇ. بەزى يۇرتنىڭ گېپى شۇ زامانلا تەسىر قىلىدۇ، چۈشىنىدۇ. قەشقەرنىڭ گېپى بىر ھەپتىدىن كېيىن تەسىرىنى كۆرسىتىدۇ. بۇ مەدەنىيەت، بۇ كۈچ. خوش. ئۇ تىلنىڭكى پاساھىتى ئاشۇ يەردە. ۋە ئۇلاردا ئۆي سەرەمجانلاشتۇرۇشتىن يېمەك-ئىچمەك بىر تۆشۈك كۈلتۈرى بار. خوش. بۇ تۆشۈك كۈلتۈرى باشقا يەرلەرگە يېيىلىشى كېرەككى، بۇنىڭ ئۈچۈن باشقا يەرلىكلەر بۇلار بىلەن دوستلىشىشى، بۇلار بىلەن تەسىرلىشىشى كېرەك. توغرا. ئۇ چاغدا بۇ تەرەققىيات ئوتتۇرىغا چىقىدۇ. بۇنىڭغا بىزنىڭ يۇرت ئاقساقاللىرى، سىياسەتچىلەر، ئۆلىما، ئوقۇمۇشلۇقلار بۇنى تەرغىب قىلىش كېرەككى، مىللىتىمىز تەرەققىي قىلسۇن. ما تۈركىيەدە بىزدىن تەرەققىي، نۇرغۇن ئىلغار تەرەپلىرى بار. بۇلارنى بىزنىڭ نېمىمىزگە ئەكىرىشىمىز كېرەك. مۇتفاق ئاشخانىدا، داستۇرخانلاردا بۇلارنى ئەكىرىپ، بىز ئومۇمىي گەۋدىنى سىلكىپ ئالدىغا ماڭدۇرۇشىمىز كېرەك. بۇ يەردە بىز يۇرتۋازلىق ۋە ھاكازا ئەمەس، بىز قىلىدىغان نەرسە بۇنىڭ نەچچە بالداق ئۈستى بولغان مىللەتلىشىش، مىللەتلىشىشنىڭ ئۈستى بولغان ئۇلۇسلىشىش. بىز شەرقىي تۈركىستان ئۇلۇسى بولاپ، شەرقىي تۈركىستان مىللىتى بولاپ، بىر ئۇيۇل تاشقا، قورام تاشقا ئايلىنىمىزمۇ؟ چامما كېزەكلەردەك ئىپتىدائىي بىر شەكىلدە يۇرت، مۇرت، مەھەللە بولاپ قالىمىزمۇ؟ بۇنى تاللاش كېرەك. ئەلۋەتتە، ھەقىقەتەن دېگىنىڭىزدەك، ۋەتەندىكى ئىشغالچىلار يىللاردىن بۇيان نېمە بار، بۆل پارچىلاپ، ئاندىن كېيىن باشقۇر دېگەندەك، ئۆزىنىڭ باشقۇرۇشىغا ھەر خىل ھېلىقى يۇرتلۇقلار ئوتتۇرىسىدا ھەر خىل زىددىيەتلەرنى پەيدا قىلىشقا ناھايىتى ياخشى قوللىنىپ كەلدى دېگىنىڭىزدەك. كېيىن ئەمما زىيالىيلىرىمىز جىددىي كۈچ چىقىرىپ، بۇ مەسىلىلەرنى بېسىقتۇرغان ئەمدى. ھەم بەزىدە ئەمدى ئىنسان بولۇش سۈپىتى بىلەن چەت ئەلدىكىلەرنىڭكى، ھازىر بۇنى ئىلگىرى سۈرۈۋاتقانلارنىڭ كۆپىنچىسى دەيدۇكى ئەمدى، بىر ئىنساننىڭكى ئۆزىنىڭ يۇرت مەھەللىسىنى، تۇغۇلغان يېرىنى ياخشى كۆرۈشى، ھېلىقى تەبىئىي بىر مۇھەببەتتە ئەمدى شۇ يەردە ئۆسۈپ چوڭ بولغاندىكىن، بۇنداق گۇرۇپپا شەكىللەندۈرۈۋاتقانلارنىڭ كۆپىنچىسىنىڭ دەيدىغىنى، ئەمدى بۇ مۇھاجىرەتتىكى غېرىب سىنىشىۋاتقان بىر ھاياتتا ئۆزىنىڭ مەھەللىسىدىكى ياكى شۇ يۇرتىدىكى ئىنسانلار بىلەن پات-پات ئۇچرىشىپ تۇرۇش، بىرگە كېلىش، بۇ ئىنسان روھىي جەھەتتىن ئىنساننى كۆتۈرىدىغان بىر ياخشى ئىش شەكىللىنىدىكەن دەپ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، مەسىلەن. ھەم ئۇنىڭ ئۈستىگە تۈركىيەدىن، مەسىلەن، نۇرغۇنلىغان يۇرتلار ئاساسىدا قۇرۇلغان تەشكىلات، جەمئىيەتلەر بار، مەسىلەن، 81 ۋىلايەت بولسا، سامسۇنلۇق ياكى ئەنقەرەلىك ئۇ بۇ دېگەندەك. بۇنىڭ نېمە پەرقى؟ بىز بۇ يەردە ياخشى ئىش قىلىۋاتقاندىكىن دەپ قىلدىم. بىز تۈركىيەدىكى شەكىللىنىۋاتقان نەرسىلەر بىلەن بىزنىڭكى مىللەتنىڭكى غۇلجىلىق، قەشقەرلىك، خوتەنلىك دەپ ئايرىم-ئايرىم گۇرۇپپا شەكىللەندۈرۈشنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق قايسى؟ بىزگە بۇنداق نېمىشقا سەلبىي تەسىر كۆرسىتىدۇ؟ بۇ ئىنتايىن مەسئۇلىيەتسىزلىك ۋە بۇ ھادىسىنى بىلمىگەنلىك. ئاشۇنى دېگەنلىك تۈركىيەنى قانچىلىك چۈشىنىدۇ؟ خوش. تۈركىيەدىكى بۇ دەرنەكلىشىش، بۇ جامائەتلىشىشنى قانچىلىك بىلىدۇ؟ بۇنى سوراققا تارتىپ بېقىش كېرەك. بىر. ئىككىنچىسى، مېنىڭ تەكلىپىم، مۇشۇ كۆز قاراشنى ئىلگىرى سۈرۈۋاتقانلارنى ما سەھنىگە تەكلىپ قىلدى. ئۇلار ئۆزىنىڭكى نېمىسىنى ئوتتۇرىغا قويسۇن، بىز يۈزتۇرانە بولسا ئايرىم مۇشۇنداق بىر سۆھبەت قىلساق ئىنشاللا. تۈركىيەلىكلەر مىللەتلىشىپ بولغان، بىزدىن نەچچە ھەسسە تەرەققىي قىلىپ بولغان، دۆلىتى بار، بۆلۈنۈش، پارچىلىشى مۇمكىن بولمىغان بىر خەلق. ئەمما تۈركىيەلىكلەرمۇ مۇھاجىر بولاپ ياۋروپاغا بارغان چاغدا، سانى مۇئەييەن نىسبەتكە يەتمىگەن چاغدا بىر مىللەت تۈركىيەلىكلەر دەرنىكى ئىدى. سانى ئېشىپ كەتكەندىن كېيىن، خوش. ئېنىڭدىن كېيىن تارماقلىرىنى قۇرغان. قالدىكى، تۈركىيەلىكلەردە بىزلەردىكىدەك ئۇ خەتەرلىك بىر يۇرتۋازلىق نەرسىسى يوق. بىزنىڭكى ناھايىتى ئاسان خەقنىڭ ئويۇنىغا كېلىپ كېتىش ئېھتىماللىقى بولغان بىر ئاجىز تەرىپىمىز بار. ئىككىنچىسى، بىزنىڭكىلەر بۇ يەردە پۈتۈن سانىمىزنى توپلاپ كەلسىڭىز، ھازىر بۇ ئەھۋالغا مۇسائىتنى 20 مىڭ ئادەم چىقمايدۇ. بۇ 20 مىڭ ئادەمگە سىز يۇرتلۇقلار نېمىسىنى قۇرۇپ نېمە قىلماقچى؟ ئۇنىڭ ئۈستىگە بۇ ئىنسانلار توپلىشىپ بىر يەردە ئولتۇرالمايدۇ. تارقاق. خوش. بۇلارنىڭ ئارىسىدا سەفاكۆيدىكى بىلەن سىلىۋرىدىكىنى ۋەيا ئانادولۇ تەرەپتىكىنى بىر يۇرتلۇق دەپلا بىرلەشتۈرۈش ئىنتايىن ھاماقەتلىك. ئۇنىڭ ئۈستىگە قالدىكى، بىر قەشقەر بوستانلىقى بىلەن خوتەن بوستانلىقىنىڭ ئارىلىقى ئۇ قەدەر ئۇزاقمىكى، كېلىشەلمەيدۇ. ئۇنىڭ ئۈستىگە بۈگۈن بىزنىڭكى مىللەتنىڭ ئورتاق بىر دەردى بار. مىللەت سەكراتتا، ۋەتەن مۇنقەرزدە. بۇ يەردە بىز كىچىك ھېسابنى ئەمەس، چوڭ ھېسابنى قىلىدىغان ۋاقىت. خوش. كىچىك بۇ ھېلىقى گۇرۇپپىلىشىش ئەمەس، چوڭ گۇرۇپپىلىشىش. بىز يۇرتلۇقلار يىغىلىپ ئولتۇرۇپ، نېمە يېڭى گەپ بار يۇرتلۇقلارنىڭ ئارىسىدا؟ ئۇيغۇرلار بىلەن بىر يەرگە كېلىپ، نېمە يېڭى گەپ بار؟ باشقىلارنى ئەكېلىپ تىڭشىشىمىز كېرەك. بىر كۆلنى ئويلاپ بېقىڭ. كۆلگە بىر تەرەپتىن سۇ كىرىپ، بىر تەرەپتىن چىقمىسا، ئۇ كۆل قۇرتلاپ كېتىدۇ. لەش بولۇپ كېتىدۇ ئۇ يەر. ئۇ سۇنى ئىچكىلى بولمايدۇ، ھالاك بولۇپ قالىدۇ. خوش. ئىجتىمائىي ھاياتمۇ مۇشۇنداق. يېڭى نەرسىلەرنى تىڭشىشىمىز كېرەك. بالىلارنى تەربىيەلەۋاتىمىز. بالىلار تەربىيىسىدە پەرقلىق يۇرت، پەرقلىق سەۋىيەدىكى ئىنسانلار. ئۇلارنى تىڭشاش كېرەك. خوش. تۈركىيەدە مائاش ئېلىپ ئىشلەۋاتقانلار بار. تۈركىيە، تۈرك جەمئىيىتى بىلەن ئىچ قويۇن، تاش قويۇن بولاۋاتقان. بۇلارنى تىڭشاش كېرەك. بۇ تۈركىيەلىكلەر بىلەن قانداق ئالاقە قىلىمىز، قانداق ياشايمىز؟ ئائىلە سەرەمجانىلا ئەمەس، تېلېۋىزوردىن كۆرگەن. خوش. يۇمشاق تەرەپلىرىنى بۇلارغا قاراش كېرەك. ئۇ چاغدا بىزدە تەرەققىيات بولىدۇ. بىزگە لازىم بولغان نەرسە ھازىر ئۇيۇل تاش ئۇلاش. ئۇيۇل تاش ئۇلاش ئۈچۈن بىز پەرقلىق يەرلەردىن كىرىشتۈرمە مۇناسىۋەت بىلەن بىر-بىرىمىزگە زەنجىرسىمان گىرەلىشىشىمىز كېرەك. توغرا. ۋە ئېنىڭدىن كېيىن ئەتراپىمىزدىكى ما بىزنىڭ قېرىنداش مىللەتلەر، دۆلەتلەر، بىزدىن ئالغا كەتكەنلەرنىڭ ئىلغار تەرەپلىرىنى ئەكېلىپ، بىزنىڭ ئىجتىمائىي قۇرۇلما، كۈلتۈرەل قۇرۇلمىنى ساغلاملاشتۇرۇشىمىز كېرەك. ئۇ چاغدا تەرەققىيات بولىدۇ. ئۇ چاغدا بىز ھەقىقەتەن ۋەتەندە بەدەل تۆلەۋاتقانلارنىڭكى، خوش. بەدەلگە قارشىلىق بىز ما سىرتتا ئۆزىمىزنى ئەتىگە ياخشى تەييارلاپ تۇرغان بولىمىز. توغرا. ھەقىقەتەن دوكتور، ئەگەردە ۋاقتىمىز بولغان بولسا، تېخىمۇ كۆپلىگەن ماۋزۇلارغا كىرىش نىيىتىم بار ئەسلىدە، ئىنشاللا. دېگىنىڭىزدەك مۇشۇ يەردىن بىر چاقىرىقىمىز بولۇپ قالسۇن ھەم ھەر قايسى مۇشۇ مەيلى غۇلجا مەشرەپ گۇرۇپپىسى بولسۇن، خوتەن بولسۇن ياكى ئاقسۇ، كۇچا، بۇلار بولسۇن، شۇلارنىڭ ئۈستىدىكى باش بولۇپ تۇرۇۋاتقانلارنى بىر مۇشۇنداق مەيدانغا چىقىپ، ئەلۋەتتە، بىز ئۇلارنىڭكى گۇرۇپپىلىرىنىڭ ئىچىدىكى نۇرغۇنلىغان ئىجابىي تەرەققىياتلارنى قىلىنىۋاتقان، شۇ گۇرۇپپىلار ئارقىلىق قىلىنىۋاتقان ياخشى ئىشلارنى كۆرمەسكە سالمايمىز، ئەلۋەتتە، بولۇۋاتقان ياخشى ئىشلارنى ئاڭلاپمۇ تۇرۇۋاتىمىز، سەلبىي جەھەتنىمۇ ئاڭلاپ تۇرۇۋاتىمىز. دوكتور دېگەندەك بولسا، كېلىپ بۇنىڭكى ئورتاق شەكىلدە تارتىشساق، مۇنازىرىلەشسەك، ئىنشاللا كېيىنكى بىر ۋاقىتلاردا تەپسىلىي توختالساق دەپ، بۇ چاقىرىقىمىز بولۇپ قالسۇن گۇرۇپپىلارغىمۇ. ئەمدى دوكتور، مەۋجۇت مەسىلە سىز دېدىڭىز، تامامەن ئەڭ ئاخىرىدا بىر گەپ بىلەن تۈگىتەيلى، چۈنكى ۋاقتىمىز ئاز قېلىپ قالدى سىزنىڭ سەپەر قىلىش مۇناسىۋىتىڭىز بىلەن. ئەمدى ئوتتۇرىدا مەۋجۇت مەسىلىنى بۇ گۇرۇپپىلارغا ئايرىلىش مەسىلىسىنى پۈتۈنلەي خاتا دېدىڭىز ئەمدى. بۇنى ئەمدى ھازىر بولۇۋاتقان ھەر قايسى گۇرۇپپىلاردىن نۇرغۇنلىغان ياخشى ئىشلار بولۇۋاتىدۇ دەپ كېلىۋاتىدۇ ئەمدى. بۇنى ئەمدى بىردىنبىر ھەل قىلىشنىڭكى ياكى بۇنى مەۋجۇت ئەھۋالنى ياخشىلىققا تارتىشنىڭ ئېنىق بىر يولى بارمۇ ياكى چوقۇم بۇنى بۇزۇۋېتىپ، ئارىلاشما شەكىلدە، ئومۇمىي مىللەت شەكىلدە، ھەر قايسى يۇرتلاردىن شەكىللەنگەن شەكىلدە يىغىلىش، گۇرۇپپىلىشىش، بۇ شەكىل بولۇشتىن باشقا يولى يوقمۇ ياكى مەۋجۇت ئەھۋالنى ياخشىلاشنىڭ باشقىمۇ بىر يولى بارمۇ؟ مېنىڭ بۇ يەردە دەۋاتقىنىم يۇرتۋازلىق خاتا. گۇرۇپپىلىشىش، جامائەتلىشىش، مەشرەپ ئويناش، چاي ئۆتكۈزۈش خاتا دېمىدىم. يۇرتۋازلىق دېگەن گەپ نېمە دېگەن چاغدا، مىللىي گەۋدىنى ئۇنتۇپ قېلىپ، ئا يۇرتلۇق، ما يۇرتلۇق دەپ ئىتتىرىشىپ، خوش. ئاساسلىق دۈشمەننى ئۇنتۇپ قېلىپ، يەنە بىر قوشنا يۇرتنى ئۆزىگە دۈشمەن كۆرۈۋېلىش مەناسىدىكى يۇرتۋازلىق خاتا. ئېنىڭدىن كېيىن تەرەققىيات ئۈچۈن، باشتا دېگىنىمدەك، خوش، تەكرارلاي، ئىنسانلار پەرقلىق گۇرۇپپىدىكى، پەرقلىق يەرلەردىكى ئىنسانلار بىلەن گۇرۇپپىلىشىش كېرەك. بۈگۈن زامانىۋى جەمئىيەت، مودېرن توپلۇم دېگەن چېغىمىزدا بۇ توپلۇملاردا، جەمئىيەتلەردە ئىجتىمائىي گۇرۇپپىلارنىڭ سانى كۆپ بولىدۇ. قانچىكى، خوش، ئىجتىمائىي گۇرۇپپا كۆپ بولسا، ئۇ جەمئىيەت تەرەققىي قىلغان بولىدۇ. ئىجتىمائىي گۇرۇپپىدا يالغۇز ماكان مەركەزلىك ۋە يا ئېتنىك مەركەزلىكتىن زىيادە ئورتاق مەنپەئەت، ئورتاق پايدا ئەتراپىدىكى ئىنسانلار بىر ئارىغا كېلىشى كېرەك. خوش. بۇ چاغدا بۇ يەردە تەرەققىيات بولىدۇ. بۇ بىرلىك ئۇزاققا سۈرۈلىدىغان، ئاسان پارچىلانمايدىغان بىر بىرلىككە ئايلىنىدۇ. بۇنى ئوتتۇرىغا چىقىرىشىمىز كېرەك. ئەمدى مەۋجۇت يۇرتلار ئاساسىدىكى ھازىرقى جامائەتلىشىشنىڭ زىيانلىرى قانداق، قانداق زىيانلار ئوتتۇرىغا چىقتى، قانداق پايدىلار ئوتتۇرىغا چىقتى، بۇنى ئوتتۇرىغا قويۇپ مۇنازىرىلەشسە بولىدۇ. تەكرار دەيمەن، مەن يۇرتۋازلىققا قارشى. مۇشۇ جەرياندا ماڭىمۇ نەچچە تېلېفون كەلدى. مۇئەللىم، ھەممە يۇرت ئۆزىنىڭ نېمىسىنى قۇرۇپ بولدى، بىز قەشقەرلىكلا قالدۇق دەپ. خاتا قىپتۇ ئۇلار. مۇئەللىم، ھەممىسى نېمە قىلسا، بىز قالدۇق. سىز قەشقەرلىكلەر يۇرتۋازلىق ۋە يا يۇرت قىلسىڭىز، مىللەت پارچىلىنىپ كېتىدۇ. خىتاينىڭ بەرگەن سانىدىمۇ ئاشۇ قەشقەر ۋىلايىتىنىڭ نوپۇسىلا ئۇيغۇر نوپۇسىنىڭ 50%كە يېقىنى. قەشقەرلىك ھېچبىر زامان يۇرتۋازلىق قىلمىدى، قىلمايدۇ. بىز قىلدۇرمايمىز. باشقا يۇرتلارنىڭ ئۆلىماسى، ئالىمى قىلدۇرمايدۇ. باشقىسى ھېلىقى ھاراق ئىچىپ، ناشايان ئىشنى قىلسا، بەزى گەپلەرنى دەيدۇ، ما گۇينى، ئۇ، بۇ دەپ. لېكىن قەشقەرلىك قىلىپ قالسا نېمە دەيدۇ؟ قەشقەرلىك تۇرۇپ ما ئىشنى قىلغاننى دەيدۇ. مىللەت كۆتۈرەلمەيدۇ. قەشقەرلىكنىڭكى ئۇنداق قىلىش. بىزنىڭ ھەر بىر يۇرتنىڭكى، مىللەتنىڭ ئىچىدە مۇئەييەن بىزنىڭ ئىجتىمائىي، كۈلتۈرەل تارىخىمىزدا ئورنى بار. ئەزىزانە كاشىغەر دەيدۇ، شەھىدانە خوتەن دەيدۇ. ھەر بىر يۇرتىمىزنىڭ سۈپەتلىرى بار. ئۇ سۈپەتكە لايىق بولۇش كېرەك بىزنىڭ يۇرتلار. بۇ يۇرتنىڭ ئاقساقاللىرى بۇ ئالاھىدىلىكىمىزنى، ئىجابىي ئالاھىدىلىكىمىزنى، مىللەت مەۋجۇدىيىتىدىكى خاسلىقىنى ئالدىغا چىقىرىشى كېرەك. ئەگەر بۇنى قىلمىغاندا، كىم بولۇشىدىن قەتئىينەزەر، تارىخ ئالدىدا گۇناھكار بولۇپ قېلىشى مۇمكىن. ئاللا تائالا بىزلەرنى گۇناھكارلاردىن قىلمىغاي. ئامىن، ئامىن. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەلۋەتتە، ئۇزۇن پاراڭلاشقۇمىز بارتى، ئەمما دېگىنىمىزدەك سەپەر ۋاقتىمىز بولۇپ قالدى. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىزنى قىسقا بولسىمۇ، بۇ ۋاقىتتىن پايدىلىنىپ ئۆتكۈزۈۋالدۇق. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن. دېگىنىمىزدەك، يەنە بۇ مەسىلىنى تېخىمۇ بەك كەڭرى ھالەتتە شۇ گۇرۇپپىلارنى قۇرغان قېرىنداشلىرىمىزنىڭكى قاتنىشىشى بىلەن ئۆتكۈزسەك، مۇنازىرىلەشسەك بولىدۇ. يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكۈچە سىلەرنى جانابىي ئاللاغا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.